هي 20 جريب آ. 20 جريب؟ ها ماشاءالله هاڻي زبردست ٿي ويو آ پر. السلام عليڪم دوستو ڇا حال احوال آ طبيعت سي ٺيڪ آ مان توهان جو ايم سليم ۽ اسان ٻيهر اچي ويا آهيون نئين ولاگ سان گڏ سو دوستو اسان وڃون ٿا ٻني تي گاهه ڪپي اينداسين ڍڳن لاء ڪجهه گهمي ڦري اچون جيڪو آ سو هينئر ته واندڪائي آ سياري ۾ اهڙو ڪو خاص ڪم ڪار ڪونهي سو هي همراهه به نڪري آيو آ اسان ٻئي ڄڻا وڃون ٿا موٽر سائيڪل تي چڙهي ٻني ڏي وينداسين. يوسف ڪاٿي تياري آ ڪاٿي هلندين هينئر؟ ادا ٻني تي ادا ٻني تي هلون ٿا سليم. ها ڇو خاص ڪم ڪار اٿئي ٻني تي؟ ادا خير ڪيو آ ڍڳن جي لاء گاهه ڪڻا ڪري اچون وري مرچن جو سار سنڀال وري زيان ڪري ٿا وڃن ماڻهو. صحيح آ. مرچ پٽن ٿا. مرچ گهڻا جريب ڪيئي؟ ٻه جريب کن. ٻه جريب بس؟ بس. صحيح آ هاڻي هينئر خاص معنيٰ گاهه لاء وڃي ٿو ڍڳن ڍڳن کان ڪپي ايندين. ڍڳن جي لاء. صحيح آ هينئر هينئر ڍڳن لاء بوهه به ڪون ٿي نه ها نه. ها بوهه آهي ان ۾ وري گاهه جا ڪڻا ڪتر ڪري ڏيونس ٿا. صحيح آ. ڳئون هڪڙي ڌاري ۾ هاڻي تيار آ هاڻي. صحيح آ هاڻي گاڏي اسٽارٽ ڪر ته هلون بس. ها هلون ٿا. ۽ پويان گڏهه گاڏا اچن ٿا ته اسان کي لتاڙي نه وڃن. ها يوسف گاڏي کي هلا پر سلو سلو هلا آ جيڪو آ سو روڊ خراب آ ڪاٿي موبائل نه ڪري پئي اسان کان. الله پناهه ڏيندو آهستي آهستي مزي سان هلون ٿا. ها هل پر جھاڪا نه رڳي. ها جھاڪا آهن نئين گاڏي آ زيرو آ الله خير ڪري. ها سنگت فائنلي اسان ٻني تي پهچي ويا آهيون محمد يوسف جي ٻني تي. ها يوسف هل هي پل کان ٽپون خير سان پل به آهي خطري وارو ڪري پئون وري واهه ۾ وري ڪپڙا به ميرا ٿي ويندا. يوسف هلي آ هن پل کان ٽپيون. خيال سان ٽپجانء ۽ مون کي به هٿ ڏي ته مان به ٽپان مٿو ڦرندو آ ٿورو گهڻو. ها اچ اچ تون. ها هي وا هيٺ آ ڳپل هن ۾ ماڻهو ڪري پئي ته جيڪو آ سو ڪپڙا ئي ميرا ٿي ويندا. يوسف ٽپي آيا هن پل کان؟ ها ادا ٽپي آيا آهيون. مان به يار ٽپي آيو آهيان سورن سان ڏاڍو ڏکيو هو. ها يار هي پري آ ڪڏهن ڪري نه پئون يار ها يار ڏاڍو ڊپ ٿو ٿئي اٿي. اي شابس آ توکي ڪيئن ٽپي آئين هن ها هن مٿو کان. ڦري ٿو پيو ڏاڍو يار. ها نه ها ها. ۽ مان تو وانگي آهيان مٿو ڦرندو آ ٿورو گهڻو. ها يار پوء هاڻي ٽپڻو ته آهي نه. ها. ڇا ڪيون ۽ ٻني هڪڙي پاسي آ. صحيح آ دوستو اسان هن پل کان ٽپي آياسين سورن سان محمد يوسف جو هي ڪڻڪ آ ۽ پريان مرچ ڪئين هاڻي اسان اوڏهين وڃون ٿا گاهه به ڪنداسين ۽ ڪجهه گهمنداسين ٽائيم پاس ڪنداسين ها يوسف اچ. ها يوسف هي گهڻا ڪئي ڪڻڪ گهڻا جريبن. سائين هي 20 جريب آ. 20 جريب. ها ماشاءالله هاڻي زبردست ٿي ويو آ پر جيڪو آ ته دعا ڪر ته الله ڪري پاڻي اچي هن اسان جي جيڪو آ ڪاري موري اها ڊهي پئي آ ڪاڏهون ڪراس ڪري پاڻي صحيح الله مالڪ جوهي بيراج جو الله مالڪ آ الله ڪندو ته جلدي پاڻي اچي ويندو انشاء الله تڪليف ڪون ٿيندو الله مالڪ آ الله ۾ اميد آ الله مالڪ آ هاڻي تيار آ نه ماشاءالله ها ڪڻڪون ڏس هاڻي تيار آهن ڀاڻ ڌاڻ ڏئي آسين صحيح ۽ توارا مرچ به ماشاءالله ڀلا ٿي ويا آهن زبردست ها دوستو اسان پهچي ويا آهيون ٻني تي هاڻي گاهه ڪنداسين گاهه ڪري پوء وري مهل سان وينداسين ڳوٺ يوسف جلدي ڪر گاهه ڪري وٺ ها ڀري ڪر ڀري ڪر مهل سان وري هلون دير ٿي ويندي هينئر شام ٿي ويو آهي باقاعدي سان سو دوستو اسان جو اڄ جو ولاگ اهو ئي هو وري نيڪسٽ ٽائيم نيڪسٽ ويڊيو ۾ ملنداسين تيستائين خدا حافظ.